السلام عليكم ورحمة الله. كيف حالكم جميعا؟ أتمنى أن تكونوا بخير. النهاردة رجعنا تاني لتعليم اللغة البنغالية بنطق العربي إن شاء الله. ويعني اسمه دي فيديو تاني، يعني فيديو الجديد. هنا درسنا أول فيديو درسنا فعل المضارع. فعل المضارع هنا كله درسنا هنا. يعني الفيديو اللي فات هنا درسنا فعل المضارع، وفعل المضارع فيها موجود حاليا ومستقبل، هنا عرفنا. ودلوقتي هنا هنعرف يعني اسمه دي اسمه مصدر جديد. امبارح هنا درسنا يعني اسمه دي فيديو هنا درسنا، فيديو اللي فات هنا درسنا مصدر الذهب. الذهب مصدر اسمها جوا. والنهارده اسمه دي المصدر دي اسمها الأكل. الأكل مصدر. امبارح هنا درسنا الذهب مصدر، والنهارده هندرس اسمه ده الأكل مصدر. أكل مصدر يعني كوا، يعني حد ياكل كوا هكذا، دي مصدر. هنا نعرف من المصدر، هنا نصرف شوية شوية يعني اسمه نتصرف بالمصدر، من المصدر إن شاء الله. طيب هنا الأكل مصدر، وهنا عرفنا اسمه دي، هنا عرفنا في الفعل المضارع موجود مستقبل وكمان موجود حاليا، يعني حاليا ومستقبل. حاليا حاجة، مستقبل حاجة تاني. طيب هنا عرفنا كمان يعني ثلاثة ستة، يعني ستة للغائب وستة للحاضر. لكن يعني بنت يعني اسمها دي رجال وبنات، يعني حريمي ورجالي اتنين مع بعض، هنا عندنا ما فيش يفرق بالكلام. طيب هنا نتكلم من غائب. من غائب ناخد أول ثلاثة، ومن حاضر أول ثلاثة، وتاني متكلم أنا ونحن اتنين مع بعض بس. خلاص. طيب هنا نعرف اسمه دي الأكل مصدر الأكل. يأكل هنا في المستقبل. في المستقبل هنا نتكلم شيء خابي. شيء خابي. شيء خابي يعني ممكن بعد 5 دقيقة هياكل، ممكن بعد 10 دقيقة هياكل، ممكن بعد مثلا اسمه دي مثلا بكرة ياكل، مش مشكلة. أهم حاجة في المستقبل. في المستقبل يعني مثلا مش مستقبل قريب، مستقبل بعيد هكذا. شيء خابي. شيء خابي يأكل. شيء خابي يأكل. شيء خابي. شيء خابي يأكلان। يأكلان তারা দুজনে খাবে। তারা দুজনে يعني اثنين। তারা দুজনে খাবে يعني হুমা ইয়াকুলান। ইয়াকুলানে তারা দুজনে খাবে। তারা দুজনে খাবে يعني ده للغائب. تكلمنا كل الأشياء هنا نتكلم ترى ترى شيء يعني للواحد غائب. لكن ترى اسمها دي ممكن اثنين، ممكن أكثر من اثنين يعني جمع. لكن ترى للغائب بس، مش للحاضر. حاضر نتكلم أنا أنت، يعني تومي يعني أمي تومي بس هكذا. أمي تومي تمرا يعني أنا أنت أنتم بس. ثلاثة يعني ثلاثة هنا نستخدم برضو في اللغة العربية، يعني اسمه يعني حاضر كده. طيب يأكلوا شيء খাবে। يأكلان তারা দুজনে খাবে। তারা দুজনে খাবে। তারা দুজনে খাবে يعني هما اثنين يأكل، يعني هما اثنين يأكلان هكذا. بعدين يأكلون جمع يعني جمع كثير أكثر من ثلاثة. তারা সবাই খাবে। তারা সবাই খাবে يأكلون هم يأكلون তারা সবাই খাবে। دي نتكلمنا في المستقبل. مثلا لو نتكلم يعني إذا أنتم جيبوا الأكل، جيبوا الأكل عشان هم هيأكل سرعة. يعني مثلا أي الجماعة حد تاني أنت تتكلم يلا جيبوا لهم الأكل عشان هم هيأكل سرعة دلوقتي. هيأكل هم عايزين هيأكل. حد تاني يتكلم لا هم مش يأكل دلوقتي، هيأكل بعد نص ساعة. لو نتكلم بعد نص ساعة نتكلم आधा घंटा. هنا برضه هنعرف هنا على فكرة. لا مش عملت فيديوهات بالساعة، لكن بس عملته للبنغالي. يعني عندما تعلمت اللغة العربية للبنغاليون ممكن أنا علمتهم، لكن إن شاء الله برضه أنا هحط ساعة. يعني مثلا ساعة واحد، ساعة اثنين، ساعة ثلاثة، مثلا ساعة واحد ونص، ساعة واحد وربع، ساعة واحد تلت. هنا كيف نتكلم باللغة البنغالية إن شاء الله برضه. لو موجود، لو مش موجود أنا هعرف إن شاء الله. أنا اسمه ده هعلمكم في فيديو تاني إن شاء الله. طيب مثلا لو نتكلم هم هياكل بعد نص ساعة. لو نتكلم بعد نص ساعة نتكلم आधा घंटा। نص ساعة كل شيء ساعة مثلا एक घंटा एक
হামজা यानी ইয়া কাফ এক ঘন্টা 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 مثلا غين ألف وها ونون تا ঘন্টা هكذا ঘন্টা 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 يعني واحد ساعة দুই ঘন্টা দুই يعني اثنين দুই ঘন্টা ساعتين তিন ঘন্টা يعني ثلاثة ساعة চার ঘন্টা চার সিন আলিফ র চার ঘন্টা يعني أربعة خمسة ساعة يعني পাঁচ ঘন্টা পাঁচ ঘন্টা هكذا. طيب لو نتكلم مثلا بعد ساعة نتكلم كل الأشياء بعد يعني পরে كل الأشياء بعد يعني পরে بعد ساعة يعني এক ঘন্টা পরে هكذا. لو نتكلم يعني بعد ساعتين نتكلم দুই ঘন্টা পরে هكذا. طيب لو نتكلم هم هياكل بعد الساعة نتكلم তারা يعني তারা সবাই তারা يعني كل ما بعد এক ঘন্টা পরে খাবে شوف آخر খাবে دي هنا موجود খাবে هكذا সে يعني সে খাবে دي واحد بس لكن لو نتكلم তারা সবাই খাবে بس هنا نتكلم هنا شفت قبل খাবে بس نحط আধা ঘন্টা পরে لو نتكلم আধা ঘন্টা আধা يعني হামজা দাল আলিফ আধা ঘন্টা يعني مثلا غين ألف ها نون تا ألف ঘন্টা আধা ঘন্টা পরে يعني باوا رايا يعني أهم حاجة دي مش بوري المفروض أنتم تتكلم في باللغة الإنجليزية موجود نوعان A بعدين B بعدين P يعني آخر خالص برضه هنا نتكلم دي P مش A B مش B آخر خالص اسمها P هكذا. طيب لو نتكلم তারা সবাই আধা ঘন্টা পরে খাবে برضه لو نتكلم بوري مش مشكلة مش مهم لكن يعني لو يعني تحاول تتكلم ببي يعني هم يفهم يعني انت مثلا مش اهل عرب ولا اي حد تتعلم جديد هكذا لو تتكلم بوري هم يفهم ممكن انت تتعلم لغة بنغالية جديد برضه مش مشكلة اهم حاجة انت تقدر تتكلم. طيب তারা সবাই আধা ঘন্টা পরে খাবে তারা সবাই يعني انت تجيب إشارة তারা সবাই আধা ঘন্টা পরে খাবে আধা ঘন্টা يعني نص ساعة পরে يعني بعد نص ساعة يعني আধা ঘন্টা পরে يأكل يعني খাবে شفت هنا أهمها دي খাবে نتكلم খাবে আধা ঘন্টা পরে খাবে عشان دي للمستقبل مثلا بعد خمسة دقيقة بعد نص ساعة ده للمستقبل আধা ঘন্টা পরে খাবে وكمان للمستقبل وكمان غائب তারা সবাই তারা يعني هم قدامي موجود لكن هم يعني بعيد مننا তারা সবাই আধা ঘন্টা পরে খাবে يعني هم يأكلون بعد نص ساعة كده. طيب يعني يأكلوا সে খাবে يأكلان তারা দুজনে খাবে يأكلون তারা সবাই খাবে ده للغائب بعدين احنا تكلمنا الغائب مستقبل. طيب نتكلم غائب حاليا غائب للحال نتكلم يأكلوا সে খায় يعني قدامي هو قاعد دلوقتي هو সে খায় يعني حاليا هو يأكل. مثلا لو حد مثلا ابويا هو يتكلم علي يعني يلا فين امك فين يعني دلوقتي انا مش شايفه حاجات مش شايفه حاجه انا لو اقول সে খায় يعني আমার সামনে সে খায় لو انا اتكلم আমার সামনে আমার يعني لي انا সামনে يعني قدامي انا مثلا لو انا اتكلم يعني قدامي انا او امامي هي تاكل لو نتكلم يعني امي هي يعني قدامي هي تاكل امي هي تاكل قدامي مثلا لو اتكلم لحد او اتكلم ابوي اتكلم بابا يعني بابا او ابو مثلا او ابي مش مشكله نتكلم ابو او بابا মা আমার সামনে খায় বাবা او ابو আম্মু আমার সামনে খায় يعني شفت يعني খায় يعني حاليا هي تاكل هكذا هي او هو ما فيش فرق قلنا من البدايه. طيب আমার সামনে يعني امامي আমার সামনে সিন আলিফ মিম নুন ইয়া সামনে আমার সামনে يعني قدامي. لو اتكلم আমার পিছনে يعني ورايا يعني خلفي আমার পিছনে আমার يعني لي انا পিছনে يعني পিছনে مثلا لو تقول পিছনে برضو يعني يمشي الدنيا لكن تقول পিছনে পি
مش بي. بي يعني شوية خفيف على الفم. بي بيسوني. بي شفت بي طالع حاجة خفيف. بي مش نقول بي. بي مش نقول بي. مش نقول با. نقول حاجة زي الفاء يعني بيسوني شوية فاء زي الفاء يعني لكن خفيف. ولو تقول فاء برضو دي لغة تانية مش فاء. পি হাকাদা পিছনে আমার পিছনে আমার পিছনে يعني خلفي আমার সামনে يعني قدامي يعني أمامي. لو أقول আমার পাশে আমার পাশে পাশে يعني جنبي جنبي أنا جنبي আমার পাশে يعني আমার বাসে برضو لو أقول يعني ماشي الدنيا لكن برضو تقول أهم حاجة تقول يعني تنطق ببي بي আমার পাশে আমার পাশে হেনা আমার পাশে হেনা আমার পাশে يعني জাম্বি দি জাম্বি আমার পাশে আমার পিছনে يعني خلفي আমার সামনে يعني قدامي هكذا. طيب لو أتكلم لأي حد مثلا আমার সামনে يعني قدامي حد مثلا يأكل حاليا يأكل أتكلم সে আমার সামনে খায় সে সে يعني أي حد تاني সে আমার সামনে খায় يعني حاليا هو يأكل أو هي تأكل هكذا. طيب حاليا نتكلم حاليا من الغائب حاليا نتكلم يأكل সে খায় ইয়াকুলানে তারা দুজনে খায় তারা দুজনে খায় ইয়াকুলুনা তারা সবাই খায় তারা সবাই খায় তারা সবাই খায় খায় يعني حاليا هم يأكل. ده غائب يعني عرفنا غائب. بعدين حاضر. في الحاضر برضو ثلاث كلمات تأكل تأكلان تأكلون هكذا. تأكل তুমি খাবা তুমি খাবা دي هنا تكلمنا খাবে খাবে. وقبل دي هنا تكلمنا جابي. شوف تاني ده اسمه ده مصدر الذهب. الذهب مصدر معناها جوا كده هنا ناخد من جا شوية جابي. شوف جا هنا جابي يعني أخذنا من أول كلمة. شوف أول كلمة هنا أخذنا جابي هنا برضو شوفت هنا موجود الأكل مصدر الأكل هنا أكل اسمها خوا خوا دي مصدر خوا يعني من فصل مثلا هنا ناخذ اسمه دي من المصدر هنا ناخذ هنا فعل مضارع يعني فعل مضارع هو غائب يعني هو يأكل. هنا نقدر هنا على فكرة مش نقدر نتكلم هو الأكل لو هنا نتكلم بس هو ها واو مثلا دي هو وبعدين هنا مش نتصرف من المصدر. لو هنا مش نتصرف من المصدر هنا مش نقدر نفهم هو حالته ايه. مثلا لو نتكلم هو الأكل يعني هو الأكل ازاي يعني هو الأكل الأكل يعني الطعام. الأكل مثلا تفاح أو مانجا أو مثلا رز. لو أقول هو الأكل يعني باين يعني هو نفسه هو طعام يعني هنا نقدر ناكله هو. لو نتكلم تفاح هو الأكل ماشي ده الكلام صحيح لكن يعني واحد رجل هو يأكل حالته هو يأكل. لو أنا أتكلم هو الأكل كده منفش خالص برضو في اللغة العربية منفش خالص معناها مش يطلع. برضو في البنغالية أو في الإنجليزية برضو لازم بحرب يعني باللغة الإنجليزية بحرب يعني فاعل لازم يفعل حد لازم يعمل حد يعني زمان لازم هنا مثلا اسمه دي في الأكل مثلا المصدر دي لازم هنا ندخل دي المصدر في أي زمان إما الزمان الماضي أو زمان المضارع أو زمان الأمر لازم هنا ندخل في زمان كده. بعدين هنا نفهم للناس ممكن هو أكل أو ممكن هو هياكل بعد شوية أو ممكن هو يعني يأكل دلوقتي حاليا أو ممكن أقول كل يعني أمر هكذا الأشياء. طيب برضو هنا هنا لو نتكلم هو الأكل كده مش ينفع معناها مش يطلع خالص كده. برضو أنا أقول يعني عندنا برضو في لغة بنغالية برضو منفش خالص كده نتكلم. شفت الأكل هنا مصدر هنا الأكل ومعناها إيه معناها خوا ده بس خوا. هنا ناخد بس بالخاء أول واحد ناخد من هنا خاء هكذا خاء من خاء هنا نتغيرها شيك حبي لا دي للمستقبل شيك حبي واحد رجل هو يأكل شيك حبي তারা দুজনে খাবে يعني তারা দুজনে খাবে هم يأكل أو هم يأكلان তারা সবাই খাবে يعني هم يأكلون يعني في المستقبل هم هيأكلون بعد شوية كده. وبرضو لو نتكلم حاليا সে খায় شفت برضو من هنا خوا من خوا هنا أخذنا بالخاء أول خاء أخذنا من هنا خاء دي খায় সে
সে সে খায় হালিয়ান হুয়া ইয়াকুল সে খায় বাদান ইয়াকুলানে তারা দুজনে খায় ইয়াকুলানে হালিয়ান তারা দুজনে খায় হাকাদা তারা সবাই খায় هكذا الأشياء أنتم شوي شوي هتفهم إن شاء الله من المصدر كيف أنت تأخذ كيف أنت تأخذ معناها وتدخل في الزمان إن شاء الله. طيب شوي شوي هنا هنعرف لو هنا مثلا لو أنا أقول لك مثلا اسمه دي كيف أنا أقول مثلا نذهب هنا موجود نذهب আমরা সবাই যাই ده اسمه دي جاي للحاليا عشان انتم حفظتم دي আমরা সবাই যাই كده أي المكان أنتم لو تسمع من مثلا من مصدر دي الذهب مصدر لو أنت عرفت لو أنت حفظت بالمية مية فعل ماضي وفعل مضارع هنا حطينا فيديو فعل ماضي خلاص خلصنا وفعل مضارع دي الأشياء. طيب لو أنتم حفظتم فعل ماضي وفعل مضارع مصدر الذهب كده أنتم عرفتم على طول الحمد لله. أنتم هتعرف لو أنا أتكلم شيء جابي يعني حد يمشي بعد شوية يمشي دي للمستقبل. شوف لو أنا أقول شيء جابي هنا هندور فين على هو يذهب شفت هنا مكتوب شيء جابي ده للمستقبل كمان هكذا الأشياء. لو أنا أتكلم دي فعل ماضي شيء جاسي يعني هو ذهب خلاص. طيب لو نتكلم في الأكل مثلا شيء خابي يعني بعد شوية شيء خابي بعد شوية هياكل شفت هنا على طول موجود شيء خابي دي للمستقبل. طيب لو أنا أتكلم شيء خاي يعني هو هياكل هو مش هياكل هو ياكل حاليا دلوقتي هو يدخل لقمة في البقة وهلا طول ياكل كده. طيب خلاص أهم حاجة أنا أعرفكم أنتم لازم لو تهتموا بالفيديوهات إن شاء الله هتعرف لغة بنغالية بالسهولة خالص. مش هتقول دي بنغالية صعب كتير أنا مش أقدر أتكلم آخر كلمة أقول خابي أو خابا أو خابو أو إيه الكلام أتكلم آخر كلمة كل الأشياء أنا أفهم لكن آخر كلمة أنا أحط أنا مش عارف. لكن لو أنت تعرف بالحلو فعل ماضي فعل مضارع وفعل أمر آخر كلمة هنا نتكلم حاضر حاضر حاجة غائب حاجة ولي أنا حاجة متكلم حاجة. لو أنتم تقدر اسمه دي تميز من دي الكلمات من دي اسمه دي الزمان هتعرف كل شيء إن شاء الله. طيب هنا درسنا غائب هنا درسنا غائب للمستقبل للحال للمستقبل خابي شيء خابي يأكل شيء خابي وللحاليا يأكل شيء خاي حاليا هو يأكل دلوقتي. طيب يأكلان اثنين في المستقبل نتكلم তারা দুজনে খাবে ونتكلم তারা দুজনে খায় ويأكلون نتكلم في المستقبل তারা সবাই খাবে ونتكلم للحاليا তারা সবাই খায় هكذا. للمستقبل খাবে للحاليا খায় هكذا. بعدين نتكلم للحاضر هنا دلوقتي وصلنا للحاضر حاضر نتكلم بثلاثة كلمات تأكل তুমি খাবা قدامي على طول তুমি খাবা ده للمستقبل তুমি খাবা ممكن তুমি بعد 5 دقيقة খাবা তুমি 5 মিনিট পরে খাবা أنت تأمر دلوقتي أنت تأكل بعد 5 دقيقة تتكلم তুমি 5 মিনিট পরে খাবা তুমি أنت 5 মিনিট পরে بعد 5 دقيقة খাবা تأكل هكذا ده للمستقبل. ولو نتكلم حاليا أنت تأكل نتكلم তুমি খাও مدور খাও هكذا তুমি খাও تأكل তুমি খাও تأكلان في المستقبل نتكلم তোমরা দুজনে খাবা اثنين بس তোমরা দুজনে খাবা ده للمستقبل. ولو نتكلم تأكلان للحاليا نتكلم তোমরা দুজনে খাও هكذا. تأكلون তোমরা সবাই খাবা برضو للمثال نحط انتم تأكلون انتم هتأكلون بعد 10 دقيقة مثلا. لو أقول نتكلم তোমরা সবাই 10 মিনিট পরে খাবা هكذا তোমরা সবাই 10 মিনিট পরে খাবা. مثلا لو هي تتكلم للجماعة بتاعتهم يلا دلوقتي أنا أجهز الأكل بعد نص ساعة هيخلص أكل إن شاء الله هتقدر تأكل كده. لو هي تتكلم للجماعة هي تتكلم كده তোমরা সবাই আধা ঘন্টা পরে খাবা هكذا. هي تطلع تتكلم قدام
তোমরা সবাই আধা ঘন্টা পরে খাবা হাকাদা আল্লাহ তুলকে দা তোমরা সবাই আধা ঘন্টা পরে খাবা দি আনাক বলতো সূরা তোমরা সবাই লাউ ইনতা হাফাজতা তাকদে তাতকাল্লাম বারদু যাইয়ানা সূরা তোমরা সবাই তাহফাজ কে দা তোমরা সবাই খাবা তাকুলুনা তোমরা সবাই খাবা হাকাদা লাশিয়া আনতুম তাহফাজ তোমরা সবাই ইয়ানি এনতুম কুল্লু মা বাদ আধা ইয়ানি আধা ঘন্টা নুসু সা পরে ইয়ানি বাদা আধা ঘন্টা পরে বাদা নুসু সা খাবা ইয়ানি তাকুল দালিল মুস্তাকবিল তোমরা সবাই আধা ঘন্টা পরে খাবা হাকাদা লিল মুস্তাকবিল ওয়া তাকুলুনা লাও নাতাকাল্লাম হালিয়ান ইয়াকুল হুম্মা ইয়াকুল হালিয়ান হুম্মা তাকুল ইয়ানি আনতুম তাকুলুন হালিয়ান ইয়াল্লা লাগুম তাকুল সুরা তাকুল হালিয়ান হাকাদা লাও নাতাকাল্লাম তোমরা সবাই খাও বাস লাও নাতাকাল্লাম এখন ইয়ানি দিলওয়াতি আল আন তাকুল আও আল আন আনতুম তাকুলুন হাকাদা লাও নাতাকাল্লাম বাস নাতাকাল্লাম এখন তোমরা সবাই খাও বাস কবলা তোমরা নাতাকাল্লাম এখন আলিফ ইয়া yani কাফ yani এখন হাওয়া নুন এখন আও আলিফ ইয়া কাফ এখন yani হাগাত কেদা মুশ মুশকিলা এখন yani আলিফ ইয়া yani খাওয়া নুন এখন مش مشكلة برضو لو تقول ألف يا كاف هاء ونون برضو مش مشكلة এখন وانا نفس النطق يطلع طيب তোমরা يعني এখন তোমরা সবাই খাও لو نتكلم يعني هم على طول يجي عشان ياكل حاليا ياكل هكذا طيب هنا حاضر للمستقبل حاجة وللحاليا حاجة وللغائب غائب في الغائب للمستقبل حاجة وللحاليا حاجة طيب هنا عرفنا غائب يأكل للمستقبل يتكلم খাবে حاضر يتكلم খাবে مكسور খাবা مفتوح على طول كده وبرضه هنا للحاليا نتكلم খাবে يأكل সে খায় مكسور খায় ولو حاضر نتكلم তুমি খাও يعني مدور খাও بعدين তোমরা সবাই يعني دي اسمها دي غائب نتكلم সে খায় حاليا সে খায় وللمستقبل খাবে وهنا نتكلم حاضر للحاضر نتكلم يعني তুমি খাবা يعني على طول مفتوح খাবা وهنا نتكلم اسمها دي للحاليا نتكلم তুমি খাও يعني مدور খাও هكذا طيب ودلوقتي هنا نعرف هنا عرفنا 3 6 وبعدين نتكلم أذهب ونذهب دي أذهب يعني لا هنا دي غلط هنا مفروض نتكلم آكل ونأكل معلش أنا كتبت غلط دي خلاص هنا هنا كاف لام آكل ده يكون هنا أذهب يعني بدلا من أذهب يكون آكل وبعدين من هنا يكون ناكل هكذا ناكل آكل আমি খাই ده اسمه ده للحاضر আমি খাই يعني آكل আমি খাই آكل أنا نفسي أنا آكل আমি খাই يعني حاليا আমি খাই هكذا لو نتكلم للمستقبل نتكلم আমি খাবো ممكن بعد 5 دقيقة هاكل আমি 5 মিনিট পরে খাবো هكذا لو أي مكان لو نحط يعني اسمه دي مثلا قبل খাবো يعني 5 دقيقة 10 دقيقة 20 دقيقة نص ساعة يطلع كده بعد 10 دقيقة هاكل بعد نص ساعة هاكل هكذا الأشياء للمستقبل طيب لو نتكلم আমি يعني أنا بعد يعني ساعة آكل لو أنا أتكلم أنا هاكل بعد الساعة نتكلم هنا আমি يعني بعد আমি 1 ঘন্টা পরে খাবো আমি 1 ঘন্টা পরে খাবো يعني أنا هاكل بعد ساعة هكذا আমি 1 ঘন্টা পরে খাবো هكذا طيب هنا أنا آكل يعني اسم دليل المستقبل نتكلم আমি খাবো وهنا يعني اسم دليل الحالي نتكلم আমি খাই حاليا খাই هكذا ونتكلم ناكل يعني بدلا من معلش انا قلت هنا انا كتبت غلط يعني طلع بالغلط مش مشكلة انت بتفهم هنا آكل وهنا ناكل دي هنا نتكلم আমরা সবাই খাবো وهنا আমরা সবাই খাই
আমরা সবাই খাবো, আমরা সবাই খাবো। এই খাবো, খাবো يعني للمستقبل، খাই للحاليا هكذا الأشياء. طيب هنا يعني نكرر تاني عشان نفهم بسرعة. يعني الأكل مصدر الأكل في المستقبل نتكلم غائب، للغائب نتكلم খাবে, সে খাবে, তারা দুজনে খাবে, তারা সবাই খাবে। ده للمستقبل غائب. وهنا حاليا للمستقبل نتكلم সে খায়, তারা দুজনে খায়, তারা সবাই খায় هكذا. وللحاضر للحاضر نتكلم للمستقبل তুমি, তুমি খাবা يعني তুমি واحد, তুমি খাবা, তোমরা দুজনে খাবা, তোমরা সবাই খাবা, সবাই, তোমরা সবাই খাবা। ده للمستقبل. ولو نتكلم اسم للحاضر نتكلم তুমি খাও يعني انت, তুমি খাও, তোমরা দুজনে খাও, তোমরা সবাই খাও هكذا الاشياء. عندما انت تقدر يعني اسمه دي اولا تحفظ بعدين تقدر تتكلم زي انا, تبص الى الكاميرا وتتكلم, تفهم انا موجود قدامك هكذا الاشياء ان شاء الله. يعني اللغه البنغاليه يكون سهله لك كثير ان شاء الله. وبعدين امي يعني انا اكل واحنا ناكل, نحن ناكل هكذا. انا اكل نتكلم আমি খাবো, আমি খাবো দা লিল اسمه دي للمستقبل, আমি খাবো, আমরা খাবো, আমি খাবো, আমি نفسي يعني انا نفسي, আমি খাবো, আমরা খাবো يعني احنا ناكل انا اكل هكذا. وثاني المكان يعني اسمه دي للحاليا, আমি খাই, আমরা খাই, আমরা সবাই খাই, আমি খাই, আমরা সবাই খাই هكذا الاشياء. طيب يا اخواني احنا خلصنا الفيديو اليوم ان شاء الله. هنرجع تاني في فيديو تاني جديد ان شاء الله. وبرضو في فيديو تاني جديد ان شاء الله احنا هنعرف من النوم. النوم مصدر يعني احنا عرفنا النوم مصدر في فعل ماضي هنا نستخدم ايه. ودلوقتي ان شاء الله هنعرف في فعل المضارع هنا هنعمل ايه, هنتكلم كيف. طيب السلام عليكم ورحمة الله وبركاته.